अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अबू बकर ऑनलाइन कुरान अकेडमी के चैनल में आपको खुशामदीद कहता हूँ। आज हम पढ़ेंगे पारा नंबर 9 का सबक नंबर 12। तो जैसे समात कीजिएगा और इसको आगे से भी ज्यादा शेयर कीजिएगा ताकि जैसे आपका फायदा हुआ दूसरों का भी फायदा हो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वउमली लहुम इन्न कैदी मतीन अवलम यतफक्करू मा बिसाहिबिहिम मिन जिन्नह इन हुवा इल्ला नज़ीरुम मुबीन। अवलम यंजुरू फी मलकूतिस समावाति वल अर्ज़ि वमा खलक़ल्लाहु मिन शैइन वअन असा अन यकून क़द इक़्तरब अजलुहुम फबिअय्यि हदीसिम बअदहु युमिनून। मन युضلिल्लाहु फला हादिय लह वयज़रुहुम फी तुग़यानिहिम यअमहून। यस्अलूनक अनिस साअति अय्यान मुरसाहा क़ुल इन्नमा इल्मुहा عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها
فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن أتانا صالحا لنكونن من الشاكرين وأملي لهم إن كيدي متين أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء أنا إلا نذير وبشير لقوم يؤمنون هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين صدق الله العظيم.